تساں آپاں دے کیا لڳدے ہو؟ میرا ہسبینڈ ہے، میں دی وائف۔ بسم اللہ الرحمن۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ انکل جی، حکومت جیڑھی اجازت ݙتی، ݙوجھی شادی کراندے پئے ابو دی؟ بالکل انکل جی، اگر نہ کریسو تو جرمانہ بھگتیسو۔ سر نال آیا تے ترائے چار بندے کٹھے تھئے کھڑن، ابو گݙی دا اڳوں ٹاپ ہی کھولی پئے، ابو خیر ہے؟ اے ابو جی، میں ہے ایندی ہر شے چیک کرݨی ہے۔ تیکوں تو پتہ کائنا، اے ہے جی میں میرا ٹریکٹر ہوندا۔ جی۔ اے او چیز ہے، ایندی رڳ رڳ چیک، میکوں سارا سمجھ پتہ۔ مطلب سویر نال پہلے چیک کرو تے بعد ہی سلام مارنا۔ ہاں، اے جی ٹھیک۔ صحیح ہے، اے والی۔ ہے موبل آئل والی۔ ٹھیک تھی ڳیا۔ ایندی گیج چھکی، ایندا موبل آئل پہلے چیک کیتا۔ پاݨی۔ اے چیک کیتا، بیٹری دا پاݨی چیک کیتا، ایندا اے پائپ چیک کیتے، اے۔ ایندا ہک تاں اے ہوریا، اے جیڑھیاں سیٹاں، اے ایندیاں سیٹاں کھول ݙے۔ اے سیٹاں کھول تے باسو کیڑھی شے تے؟ اے ایندے اتے ہک چٹائی گھنسوں۔ قالین، قالین دا گھر میرے پئی ہے۔ بس او قالین گھن کے او بہترین کر کے ایندے اتے وچھا کے سامان ہی رکھ گھدا۔ السلام علیکم، میں سائیں ملک رضوان تے امید کرنا سارے خیر خیریت نال ہوسو۔ ماشاءاللہ سویر سویر نال تہاݙے سامݨے گݙی کھلی پئی۔ ابو ہݨ گݙی تے تسلی نال ٻہہ کے چیکنگ ودے کریندے پئے، کہیں پاسوں کیڑھی کیڑھی چیز چیک کر، کیونکہ ایکوں میں تاں اتنا سمجھدا کائنی، ابو ہݨ زیادہ سمجھدا۔ ابو آہدے سب توں پہلے انہاں سیٹاں کھولو، اوں توں بعد جیڑھے انہاں سروس کر کے میں لشکا چمکا کے میں کرو۔ تے تساں ایں ڳالھ اتفاق کریندے ہو یا کائنا؟ ایں گݙی دے وچ تساں رکھݨ راضی ہیوے یا کائنا، کمنٹ ݙسیسو۔ باقی اڄ دا جتنا مزیدار ولاگ اسی انشاءاللہ شروع کریندے پئے ہیں۔ تقریباً ویور ادھا گھنٹہ لائے سے گݙی دے شیشے کھولے سے، شیشے کھولݨ توں بعد ولا اے نٹ جیڑھے ہن پئے نا، اے کھولے سے، ہݨ سیٹاں جیڑھے نا کھول کے پسینو پسین تھی ڳئے۔ اے ہوندی ہے اپݨی محنت، کیونکہ اساں ایندے بارے ڄاݨدے تے مستری کنے ویسے ہزار خان گھن گھن ساں۔ بھائی جان، نہ پڑ۔ ویور محنت تاں کیتی سے، لیکن اے کہ محنت کرݨ دا پھل ملے۔ جی ویور، ماشاءاللہ گݙی جیڑھی ہے بالکل دھوا گھدی ہے۔ ہݨ ݙٹھے وے لک اڳے کنے کافی زیادہ پیاری ݙیندی پئی ہے۔ مزید ایکوں پیارا کر گھنسوں، لیکن اے کہ فی الحال جیڑھا تے تھوڑا جیہا خرچہ چاہیدے۔ تے فی الحال ویور ایندی پہلے چیک کرینے ایوریج، اگر ایوریج ساکوں ݙے ڳئی، مقصد ایکوں رکھسوں، اگر ایوریج نہ ݙتی تاں ولا اساں کائنا رکھسوں۔ اڄ ایندی ایوریج چیک کرینے، میں تھوڑی دیر تک نا ویڈیو ایڈٹ کر کے دھا دھو کے ولا ملدے پئے۔ تے کل ویڈیو بند کر ݙتی ہاسے، کل ذرا جمعہ ہئی پیا تے ریسٹ کیتی ہاسے، اڄ وت بوتل چائی کھڑا، اے سمجھ گئے کہ بوتل انرجی والی لڳدی پئی ہے۔ سر، میں انرجی والی بوتل نہیں، میں تہاکوں ݙساواں چا، اڄ اساں ایندی کریندے پئے ایوریج چیک۔ مطلب ہے کہ اساں ٹینکی نال ایندا کنیکشن ختم کر ݙیسوں، ڈائریکٹ ایں بوتل نال لیسوں۔ اگر اے بوتل اے لیٹر نال چوک توں آ ڳئی واپس، ٹھیک تھی ڳیا، گھر آ ڳئی۔ تاں مٹھائی کھوائی۔ تاں مٹھائی نہیں، اے گݙی پکی پکی ساݙی کنے راہسی۔ اگر اے لیٹر نال نہ آئی ڳئی، تاں ولا ایکوں جیڑھا نا اساں فار سیل کر چھوڑیسوں۔ تاں اڄ ایندا فیصلہ جیڑھا نا ہݨ تھیندا پیا وے۔ ایکوں ہݨ لیندے پئے، ڈیزل والا جیڑھا پائپ ہے ٹینکی نال ہٹا کے تے ایندے وچ لیندے پئے۔ ݙٹھے وے اڳوں میں ٹوٹی لائی وداں۔ ایں ٹوٹی دے وچ ڈیزل ولا اڳاں ݙیسی۔ اے بوتل دے وچ جیلے مکسی، اے ویڈیو دے وچ تہاکوں نال نال ݙکھیندا آساں۔ تساں اگر ایندے نال دی گھنݨا چاہندے پئے ہو تاں میری ویڈیو دے نال نال رہو۔ ایوریج جیڑھی ہے نا مین چیز ہوندی ہے صاحب، کیونکہ گݙی دے پیسے بھریج ویندن، لیکن جیڑھا اے ڈیزل یا پٹرول دا خرچ پاݨی ہوندا ہے، اوکھا پورا تھیندا ہے۔ بند کر۔ ہک بندہ پائپ پکڑ کے بس، اے پورا لیٹر۔ لاوݨا پوسی ساکوں پائپ فلٹر دے نالوں، فلٹر والا ہٹاوݨا پوسی پائپ، ٹھیک ہے۔ ہٹا کے تے ایندے نال دا جیڑھا ایندے والا نا، ٹھیک تھی ڳیا۔ ڈیزل جیڑھا نا، ایندے نال کنیکشن کرݨا پوسی، کیونکہ اے اڳے جیڑھا نا ٹینکی دا کھڑا تھیا۔ تے ساکوں ہک ٹکڑا پائپ دا چاہیدے، ول ڄلدے پئے شہر، پہلے نا ڄل کے ایندا پائپ دا ٹکڑا گھندے ہیں۔ تے اے نپڑا ہے پیچکس نال رکھا ہے۔ تہاݙے نال ایندی ایوریج چیک کریساں، صرف پائپ گھن۔ ہاں، کلا پائپ گھن۔ کیڑھی شے تے لڳے ونڄے؟ ایں تے کیڑھی لڳے ونڄے؟ ہاں۔ تسلا مریندے پئے ہیں، سویر نال جیڑھا نا، ایندی بیٹری کمزور، دھکا سٹارٹ گھندی ہے، لیکن اے کہ جب سٹارٹ تھی ونڄے، وت پچھے سلو سٹارٹ ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہݨ نہیں چاہندی پئی، دھکا لاوݨا پوسی۔ لڳدا ہے۔ کالا ساقی۔ کرم تھی تھی۔ کالا ساقی نک تے لڑ ڳئے، ݙوری چلے ترے ݙینہہ کھڑ ڳئے۔ آ پہنچے ہیں ویور شہر چوک منڈا۔ اڄ بٹھے دے وچوں نہیں نکلدا پیا ہوندا، دھواں نکلدا پیا ہوندا۔ کیا حال ہے؟ ہک ساکوں ݙیو چا تقریباً 2 فٹ the pipe diesel والا۔ تے ولا ٻیا ݙو کلمپ ہی ݙیو چا نال۔ سپیشل ہے ویور، انہاں ݙو چیزاں دی پاروں اتھاں شہر چوک منڈے آئے ہاسے۔ تاں ہݨ ڄل کے صرف دعا کرو، ایندی ایوریج چیک کرو تے ایوریج صحیح نکلے۔ نہ تاں will for sale کر چھوڑیسوں۔ وت کوئی نویں گݙی۔ جیندے سٹارٹ تھی ونڄے، جنہاں دی بیٹری ڈھیلی تھئی ودی ہے۔ ایندی بیٹری جیڑھی ہے نا، او نویں رکھاوݨی پوسی۔ میں پہلے تے کر کے میں تو گیٹ پر۔ ݙاݙا ہٹ ونڄ ݙاݙا، جہاز آندا پیا ݙاݙا۔ ہٹ ونڄ، جہاز آ ڳئے۔ ہݨ جیڑھا ایندا اے پیپ ہے نا، اے اتھوں لہا گھندے ہیں تے اے نواں لا ݙیسوں، کیونکہ تاکہ فلٹر دے وچ اگر پاݨی وغیرہ بوتل وچ ہوسی تاں او فلٹر وچ آ ویسی۔ فائنلی ویور، اساں جیڑھا نا اپݨی فٹنگ مکمل کر گھدی وے۔ ݙیکھو، اے ٹینکی والا پیپ آوے پیا، اے اساں کٹ آف کر چھوڑی، ٹھیک ہے۔ ڈائریکٹ فلٹر دے وچ، ایݙوں ڈائریکٹ پمپ وچ ڈائریکٹ کری دے، ایݙوں اساں لا چھوڑی وے بوتل، بوتل دی ایݙوں لئی سے ٹوٹی۔ تو میرے دماغ چیک کرو، میں بݨنا سائنسدان ہاں، لیکن بݨ یوٹیوبر ڳیا میں کتنا۔ حالانکہ تھوڑے جیہے ڈیزل اساں ویٹی کھڑے ہیں، چیک کر کر کے نا، لیٹر دے وچ گھٹ ہی وے تھوڑا جیہا۔ تاں اساں آکھیا کہ چلو اوندا حساب کتاب لا گھنسوں نا، کیونکہ لیٹر دا جیڑھا پیمانہ ہوندے، اے ایں جگہ تک ہوندے۔ نال دے نال تک بوتل جیڑھے نا چیک کریندے آسوں، فی الحال جیڑھا اتھوں ٹور گھنوں، بعد ولا ملدے ہیں 2 منٹاں بعد۔ بسم اللہ کر کے گھر توں ٹور رکھی سی اڳاں، تے بوتل لڳی ہے۔ او ݙیکھو، بوتل تاں ایویں ڳئی ہے جیویں موگے چ پاݨی ونڄے۔ موگے چ پاݨی ونڄے۔ چلو مزید جیڑھا نا کہیں دا لیٹر دا حساب کتاب ہݨے لا گھندے ہیں۔ میرے کتنا سفر کریندے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہݨ حالی پکی تے چڑھسی نا، اڳے ہائی وے تے پتہ لڳسی ساکوں۔ جان دے، جان دے، جان دے۔ لڳدا ہے ہݨے پیو ہے۔ یا کیا نہیں ویندی۔ مزید ایندا مزید اڳاں چیک کر گھندے ہیں۔ اللہ تعالیٰ خیر کرے۔ ویور، گھر توں تقریباً 1 کلومیٹر سفر کیتا تے بوتل مک ڳئی ہے۔ یار، وٹیندا ویندے، پیندی ویندی ہے۔ یار، پی کے ویٹا کر۔ گھر توں 1 کلومیٹر کم سے کیتا، لیٹر نال مطلب 1 کلومیٹر کریندی چال۔ ہݨ بند کریندے پئے، ولا ایندا او لاؤں۔ جینوئن ایندی میں کوئی سمجھ نہیں آندی پئی، کیویں the average check کروں۔ ایویں پیتا سٹا جیویں ݙو گھٹیاں ایندے واسطے تھیاں ہوون۔ تنگ حساب نہیں تھیا۔ تنگ حساب نہیں تھیا۔ چلو مزید ویور ایندی چیک کریندے ایوریج۔ اب اساں تعریفاں کٹی کھڑے ہاسے، ایوریج، ایوریج، او تاں صرف ڳئی ہے، حالی میرے خیال ہک مربع نہیں کیتا، او لیٹر نال ہک مربع سفر کون سے کیتا، اے کیا رول ہے؟ اے او جیڑھا نا واپسی والا پیپ لڳا ہویا ہووے ہا نا، اے ایݙوں جیڑھا ڈیزل آندا ہے، ایݙوں واپسی ٹینکی ویندے۔ مطلب ہے کہ پمپ کنے جیلے اضافی تھی وے، ساری بوتل دا گھٹائے بیٹھے ہاسے۔ ہاں۔ اضافی تے او ٹینکی چ پاتی ہے۔ او ٹینکی سٹی ڳئی ہے۔ مقصد ایندی ایوریج ان چیک تھی سڳدی ہے، ٹینکی فل کراؤں۔ فل کر کریں تے ولا تساں پاؤ ڈیزل، کیونکہ او ڈیزل ایندا پٹرول تاں نہیں جو واپسی نہ آوے، ایندا ڈیزل تاں۔ ہاں، ویور اے ݙیکھا سمجھ، میں تاں دماغ رلیا بیٹھے، میں کہ اتنی گھٹیا ہوئے تاں نہیں، اگر گھٹیا ہوئے تاں میں 750 دا ڈیزل کل سٹوائے۔ پورے چوک تے چکر لا آئیے، واپسی ولے ول آئیے، حالی وی ہک جگہ لڳی ویسی چوک تے، میکوں اتنا اندازہ ہے کیونکہ او سوئی کھڑی ہے تے۔ ایندے ہݨ ٹینکی فل کروانے، بھائی اتھی آوے، ان کنے پیسے گھندے، ولا پچھے ایوریج چیک کرانے، بعد دا سائیں کیا بݨسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ انکل جی، حکومت جیڑھی اجازت ݙتی ہے، ݙوجھی شادی کراندے پئے ابو دی؟ بالکل انکل جی، اگر نہ کریسو تو جرمانے بھگتیسو، اساں واسطے ملک صادق دی ݙوجھی شادی۔ ویور، ماشاءاللہ، ابو ہݨ جیڑھی نا ݙوجھی شادی دا ہار پویچ ڳیا تے دلہن ڳول گھدی وے؟ بالکل سر جی، دلہن اڳے ڳولی ہوئی ہے۔ دلہن رلدا۔ دلہن رلدا کھڑیا۔ جیڑھا پڳا ٻدھا پیا، دلہن کانی ڳولی کرا۔ مبارک تھیوے جی، مبارک تھیوے، ماشاءاللہ۔ اے انکل جی، ہے کیڑھی شے دی ذرا، اے تاں چلو شغل لڳے کھڑے ہاسے، ویور ݙے ہونا ہے ہار والی۔ انکل جی، اے ساݙا ہک گروپ ہے پیا نا، اٹھاں والا، ماشاءاللہ۔ جی ہاں، بالکل۔ او کلب جیڑھا ہے پیا ساݙا، اساں آپس وچ اتفاق کیتا، اساں ملک صادق اوندے وچ صدر بݨائے سے اپݨا۔ اچھا، ماشاءاللہ۔ جو فیصلہ کریسی، او اساں منظور ہوسی پوری۔ نال نائب صدر ہے۔ اوکے، ماشاءاللہ۔ مبارکاں انکل جی ڈھیر ڈھیر۔ تے اے تساں اپݨے ایں گروپ دا بݨائے؟ اپݨے گروپ دا۔ وݙا ہے، صدر ہے سارا۔ مقصد بھئی گروپ دا وݙا جیڑھا ہوندے، او جیڑھی ڳالھ آکھسی، ولا تساں منیسو۔ جو فیصلہ کر آسن، سب قبول ہوسی بس۔ جیڑھا فیصلہ لوکاں کوں ݙے آسی، سب توں چنڳا کیتے ݙے۔ چلو ماشاءاللہ۔ ویور، تہاکوں کلیئر میں سمجھاواں جو تہاکوں سمجھ نہ آئی ہوسی سٹوری دی۔ اے ساݙا ہک اٹھاں والا گروپ بݨیا ہویا نا، تاں اٹھاں والے گروپ دے وچ ہک بندے کوں وݙا بݨیندے ہن۔ اگر سارے بندے وݙے بݨن نا، اپݨی اپݨی جا تے will group نہیں چلدا ہوندا۔ تاں اے بݨائے نے ہک بندے کوں وݙا، تاکہ مقصد ہے بھئی ہک بندہ جو فیصلہ کر ݙیسی بھئی ایں فلانے میلے تے ویݨا ہے، فلانے تے نہیں ویݨا، اتھاں فلانا اٹھ کیویں ٹرنا ہے، اے مطلب ہے کہ ہک اٹھاں والے بندیاں کوں سمجھ آسی جیڑھے میرے نویں کوٹ توں ویڈیو ݙیہدے، باقی آلریڈی میرے جتنے باقی پاکستان توں ویور ݙیہدے پئے سو، تہاکوں ایں ڳالھ دی سمجھ نہ آسی۔ تے ماشاءاللہ اتنے فوٹو ہک بݨاؤں چا۔ ہاں، فوٹو بݨاؤ چا ماشاءاللہ۔ اے کھڑا ہے وت میں کوئی دور توں بݨاوݨ ݙیو۔ چلو اے سارے ہٹسو ماشاءاللہ۔ ماشاءاللہ جی ویڈیو ڳئن تہاݙیاں بݨ انشاءاللہ۔ باقی ویور تساں اپݨے دل دے کیا چاہندے ہو ذرا کمنٹ باکس وچ ݙسیسو۔ ماشاءاللہ ہݨ ہار لہا ݙیو۔ ماشاءاللہ ویور، اڄ میݙے ہک دوست دی ہے پئی برتھ ڈے، اݙاہیں ڄلدے پئے۔ انہاں نے میکوں انوائٹ کیتا، انہاں آکھیا رضوان بھائی لازمی آسو، فیملی دی برتھ ڈے ہے پئی، تے انشاءاللہ اتھائیں ڄل کے نا ڈائریکٹلی ملدے ہیں۔ میں پچھاں ولاگ کونا بݨیساں کیونکہ میݙی اڄ طبیعت وی نارمل ہی وے پئی۔ ولا انشاءاللہ اتھائیں ڄل کے ڳپاں شپاں لینے ہیں۔ فائنلی ویور، جتھاں اساں آوݨا ہے نا، پہنچ چکے ہیں۔ السلام علیکم بھٹی صاحب، ڈھیر ڈھیر مبارکاں تہاݙی سالگرہ دیاں۔ ڄمݨ دیاں۔ ڄمݨ دیاں، ڄمݨ دیاں۔ ڄمی نہیں بار آوے۔ نہیں، میرے ڄمݨ تے صرف دائی خوش تھئی، اڄ توں کیویں تھیا؟ ایہ ڳالھ ویسے میں آکھݨا چاہندا پیا، لیکن بھٹی صاحب پہلے خود ہی کر۔ میں پتہ نہ۔ تساں ڄمے کیوں ہیوے، پہلے ایہ ݙسو۔ ہیں، دائی کوں پیسے ݙیوݨے آسے۔ اچھا ویور، میں جیندی اتھاں آیا ٻیٹھا نا، ایہ بھٹی صاحب ہونی ماشاءاللہ ٹک ٹاکر ہن پئے، اور باقی اڳاں جیڑھا تعارف ہے اپݨا خود ہی کروا ݙیو سر۔ بھیݨ۔ ایہ میرا ہسبینڈ ہے، میں ایندی وائف۔ آپاں دے کیا لڳدے ہو؟ میاں بیوی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تہاݙی سالگرہ ہے کہ بھابھی ہوݨ دی ہے پئی؟ تہاݙی ہے پئی؟ ویور میرے ٹینشن وچ پئے ہوسن بھئی یار، ایہ تاں خوشی والا ماحول نہیں بݨیا پیا۔ بھئی اساں بندے ہیں پئے بالکل گھٹ۔ مقصد ہے بھئی چار بندے ہیں تے چاراں دے ٹک ٹاک ویڈیو کہیں دیاں، مقصد ہے کہیں دا تصویراں بݨدیاں۔ اور ویسے زیادتی ہے بھئی۔ کھڑو، میں تاں لاند ہی اٹھاندا ہی ودے، کݙوں صاف کراں۔ یکا بس، یکا کیک رضوان تے لڳے۔ پچھسی بھٹی صاحب تہاݙے کنے، اللہ پچھسی۔ او رضوان دی برتھ ڈے۔ ایݙی ہوئی نا۔ تہاکوں جے اگر میں انوائٹ ہی کیتا نا، پہلے دور کیک ݙو آکھ میں۔ ویور، اساں گفٹ ڳئے ہی بھل آسے، گفٹ اساں ݙتے کائنی۔ بھائی جان، میری طرفوں ہک چھوٹا جیہاں ننھا منا جیہاں گفٹ ہی ݙے ݙیا۔ ایہ جس ٹائم دا کھلیسو نا، کھل کھل کے۔ اپݨے ڄمݨ دی خوشی ہے یا کائنا؟ کائنی؟ ریزن کیا ہے؟ تہاکوں ڄمݨ دی کیوں خوشی کائنی؟ دنیا ݙکھیری ہے۔ ایہ لڳے۔ ٹھیک ہو گیا بھابھی، میں ویندا پیا لاہور، زندگی رہی ولا انشاءاللہ تہاݙے کنے ملے آسوں۔ انشاءاللہ۔ ہیں؟ ملدے ہیں۔ توں میرے کٹھے نہ میں ڄلدا پیا۔ ڄلوں؟ ہاں۔ بھابھی تیری پچھوں آوے۔ سب توں چنڳی ڳالھ ہے۔ تساں میرے کٹھے ڄلدے ہو؟ سلام ݙیو، سلام ݙیو۔ تساں میرے کٹھے ڄلدے ہو؟ کٹھے ڄلدے ہو؟ لاہور جو تو گھماواں۔ وہ تے لائٹ ہے کیڑھی شے۔ اللہ تعالیٰ اس طرح دے۔ ماشاءاللہ بڑا مزہ آیا تہاݙے کٹھے انجوائے کرݨ دا۔ میرے کول لفظ کائنی کہ میں کیویں ݙساں تہاکوں کیڑھی مکے الفاظ وی۔ الفاظ وی مکے نال۔ ویور، میرا پلان تاں ہا پیا کہ اڄ تہاکوں جیڑھا نا جیپ دی جیڑھا ہے نا ایوریج چیک کرواواں، لیکن ایہ کہ پلان میرا سارا مس تھی ڳیا۔ اوندی وجہ ہے کہ میری طبیعت نارمل ہئی پئی، او رات بھگتا کے آئے سے اتھوں برتھ ڈے، تے ولاگ میں اینڈ نہ وی کر سکیا، ول میں ہݨ ولاگ اینڈ کریندا پیاں۔ تے چھوٹے جیہے ولاگ اگر تہاکوں چنڳا لڳے، سارے چینل کوں سبسکرائب تے دوستاں نال کرو شیئر۔ تے ولا انشاءاللہ سنا، تب تک کے لیے اللہ حافظ۔ تہاکوں پچھاں ݙیہدے پئے ہوسو، اٹھ تہاکوں پتہ ہے میرا شوق ہے پیا۔ تے باقی انشاءاللہ ملدے ہیں نیو ولاگ، نیو ولاگ وچ گݙی دی ایوریج چیک کریسوں۔ تب تک کے لیے، او سوری، او نہیں مار کو ہتھ لڳ پئے۔ اللہ حافظ۔